يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم اشف مرضانا ومرض المسلمين واغفر لموتانا وموتى المسلمين. اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا وآتنا ولا تحرمنا واسرنا ولا تؤسر علينا. اللهم احسن عاقبتنا في الامور كلها ونجنا من فتنة الدنيا وعذاب القبر. اللهم لا تدع لنا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا عيبا الا سترته ولا حاجة من حوائج الدنيا والآخرة يا أرحم الراحمين. اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لنا وافتح لهم فتحا مبينا. اللهم يا غياث المستغيثين أغثنا يا حليم يا كريم اشفنا يا شافي الأمراض اشف أمراضنا. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين يا رب العالمين. يا إلهي أشنا جاني بلا يا إلهي أشنا جاني بلا سوزتم تصل خوبا نصر
الصلاة سوستم تس حسن خوبان الصلاة يصل قبر شي در جهان خير الأناء يصل قبر شي در جهان خير الأناء سوستم تس جالي جانس كن صلاة سوستم تس جالي جانس كن صلاة أرض صوني كرت منظور باسرو وانت ملكن تم غسن پیشِ حضور رحمتا للعالمين يشوي مكان رحمتا للعالمين سوستم تس نند بني سكن صلاة سوستم تس نند بني سكن صلاة الله تعالى سن تعريف بے حد بے انتہا جس رب العالمین سون مالک سون چار ساز اس پود کرن وول پود کرن پت ضروریات زندگی مہی عطا کرن وول بہترین رزقک انتظام کرن وول توے چھ اس مٹی بنی نو انسان اس کرو بار بار صرف تے صرف امی سندی یوت عبادت کیا آج کائنات زر زر چھو گوہی دیوان یہ می کائنات پود کرن وول چھو لا شریک ذات و صفات و صندر حضرت اللہ اخ انسان ما چھو ونان جمعہ پرن سوچ پانچ وقت ادا کرن سوچ تلاوت کرن سوچ بما تھاو ان سوج منت رب العالمین نا دراصل گ زانن پانن پان خوش قسمت اندر جس رب العالمین چ دیوان اس موقع اش کران تس بندگی تس عبادت رب تھین بندگی قبول رب تھین عبادت قبول تس فضل تس احسان نہ چ گوا قران مجید نچو گوا احادیث مبارک اندر ڈٹ یمن اندر فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم اتھ پٹھ چھ قرآن کی گوا سبح للہ ما فی السماوات والارض وهو العزیز الحکیم آسمان اندر زمین اندر یم کی چیز چاہے حیوانات چھ نباتات چھ چرند چھ پرند چھ اس تو سبزی کھوان چھو اس تو میو کھوان چھو کول کٹ ووان چھو یم ساری چھ اللہ تعالیٰ سند حمد کران بیا اللہ تعالیٰ سند تسبیح کران بیا اوی گچن خامخا جانور اس بدرد ونو جانور اس لانتان کرن چرند پرند یون یہ بول بوش آسان دراصل اللہ تعالیٰ سن حمد و ثنا تسن کبریائی
تسند بجر تو تھزر کران بیان جس تی وچان چو صبح یہند یہ بول بوش کت پوٹ کیا یہ رب العالمین زانان وہو العزیز الحکیم زبردست حکمت وول رب العالمین غالب رب العالمین اتندر کیا حکمت انسان یوت غافل اللہ تعالیٰ سند عبادت نش انسانس تو جنس وروم تم دنیا اندر تم ساری آسان دہس راتس کران ذکر و اذکار بذات پاک حضرت اللہ جل جلالہ و جل شان رب سندین تعریفن سرود السلام سن رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یمو اس قدمس قدمس پر رہبری تو رہنمائی کر زندگی ہندس پریت شعبس اندر کر تمو گائیڈنس زندگی ہندس پریت شعبس اندر کر تمو مکمل اخ رہبری تو رہنمائی بہترین ضابطہ حیات تم یم تھی مسائل ٹھنڈو پریت کن اس تھی سوال پرسو شریعت ترسی مکمل رہنمائی رہبری مکمل جواب حضرت رسول رحمتن صلی اللہ علیہ وآلہ وسلم حمد و ثنا تو درود و سلام پت چونکہ ربیع الاول ربیع الاول رت آمد آمد مے زون مناسب سیرت کے حوال کرو کی بیان سیرت طیبہ بوزن سیرت طیبہ پارن سیرت طیبہ مطالعہ کرن اور یہ عملاون تو اپناون کوشش کرن آگو مناون بیا گو عملاون تو اپناون اچھا آسمان زمین پر ربیع الاول ہتن اچن اکثر چھ تعداد تمن لوکن ہن یم مناوان اچھن مناون قائل کی اچھ دپان یہ سیرت طیبہ عملائیو تو اپنائیو تتھ طریقس پیٹھ یس طریقہ امہ خاطر بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مختصر اخ سورہ کرم تلاوت ام سپاہی ہن سورہ نمبر 78 آئی کریمہ شتری مختصر لکوٹ سورہ مبارک قریب قریب آئیسی سار دیا سورت الکوثر سورت الکوثر قرآن مجید کے سورہ منز لکٹ سور مختصر سور مگر یہ آپ شرح کرو یہ آپ وضاحت کرو آپ سورہ مبارکس اندر چھ ربن کورمت عظمت بیان پنس رسول کریم صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم صحابی یم سند واریہ لٹھ بوزمت امس پیو خطاب امس پیو لقب خادم رسول اللہ خادم خدمت کرن وول خدمت گزار یہ کوتا خوش قسمت یمس خدمت کرنس موقع آو رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ صادق منی زانا یہ خوش قسمتی زانا دہن ورین اس خادم بنی دہن ورین اس خدمت گزار میون مراد شو حضرت انس رضی اللہ عنہ یہ کران بیان مسجد نبوی من تشریف فرما محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اما مسجد نبوی من تشریف فرما اتھ اندر دوران اس وار نظر روی مبارکس کن روی مبارکس پیٹ گئی نندری ہند آثار نمودار نندر یل کھسان نندر کھسن بروٹ تم نندر زل
يخص منان چه بنا دلا تشبیه ويندو انس کران بیان اسیل روی وار کس کن نظر ترو اونگس نندر زولس اج اسناس اندر مزگی زدره منا مگر روی وار کن تود رسول کریم صلى الله عليه وآله وسلم ثم رفع راسه متبسما روي مبارك تلوك تود سر مبارك تود تلن بات فرماوان اسوش حلق مسكرات اسوش روي مبارك اسبر تبسم اسوش روي مبارك زادي اصول صحاب لگ عرض کرنی حتى از ربن تیواز همیش خوش خوشا رب تینواز همیش خوش خرم ربا یا جماعت تیز خوش خرم ربا اشت تیز خوش خوشا سونس عیال تیز خوش خوشا خیال سون یم بوزن ولی من تانی آواز واج ربا یم سوری تمو خوش خوشا اشکر زندگی و آرام آتا سختی او نش نجات غم او نش نجات پریشانی او نش نجات اشکر تا آرام اش قرآن و سنت زندگی آتا آمین یا رب العالمین فرماون اس لگ عرض کرنی کیا بول کن شبہ سان تون جس روی بارکس پچ زیاد پان اسنہنا فرموت او یتای لبو صحیح لبو یتای لبو صحیح لبو ونی ونی آو منش حضرت جبریل امی علیہ السلام یعنی امیق مطلب گو یس پنک آس یس ندر زول آس یس وائیش کی بیر یس وائیش کی بیر ام ساتن آس نی چاند مین ندر کی كاجي يلي يلي جبريل اوس يوان جبريل يلي يلي وحي اوس يوان جسمان جسم مبارك اوس قبان رسول كريم صلى الله عليه وسلم جبريل شهر پار يا ملك اليوم سردار مش لطر شخص ام سن وحي هك يون يو بار اوس نحطان صالت كي جسم مبارك اوس قبان گنگی هز آواز اوز گتان ماش دلین از آواز از گسا فرماوان فرمو امیان صحابو ونی ونی آو جبریل علیہ السلام سورہ کوثر پر نازل ونی ونی آو جبریل امین رب سن طرف پیغام ہے سورت الکوثر شکر تلاوت صحابن بروٹ کن محمد رسول اللہ صلى الله عليه وسلم سورة كوثر سورة كوي ام پت فرمو صحابة هل تدرون ما الكوثر معلوم چوا زانم چوا يسا خبر شوا یہ كوثر گو جا صحابة لگ عرض کاري دم خاتا اسکت معلوم یا سو ربو تای زانی راوا یا چھو ربی تے ہشنا اخ چھو ربس معلوم رب سند علم سو چھو تہی معلوم تہی خبر اس کری وزان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اخ یہ چھو اخ نہرا یہ چھو اخ کولا یہ چھو اخ آب کولا اخ مدر تمیوٹ یس ربن کر عطا یعنی یخس منو انا آتینا کل کوثر مے حض کوری کوثر عطا مفسرین چاہت مانا لکھان مے حض کوری خیر کثیر عطا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیر کثیر کیا گو علامہ ابن حجر عسقلانی رحمت اللہ امام رازی رحمت اللہ امام قرطبی رحمت اللہ یمن آو پرچن یمون جواب کوثر مانا سگو حوض کوثر
نہرِ کوثر تہِ شفاعتُک مقام تہِ معجزاتِ نبوی تہِ اخلاقِ مبارک رسولِ کریمس صلی اللہ علیہ وسلم یُتُے یوت نہٕ کینٛہہ کوثرُک مانا تہٕ مطلب گوٚو پرٛٮ۪تھ کانٛہہ سُہ خٲر پرٛٮ۪تھ کانٛہہ سُہ رٕژر یُس عرشہِ وٲلۍ آنٛگن کوٚر عطا سٲنِس رسولِ رحمتس صلی اللہ علیہ وسلم. یعنی حوضِ کوثر انتظارس چھُ تِمن حوضِ کوثر انتظارس چھُ تِمن چھۄکھ بلن پیٚیہِ دٲج ژلن چاوَن یِمن چھۄکھ بلن پیٚیہِ دٲج ژلن چاوَن یِمن عرش والیا واریاہ کالے موت منگان منگو ییٚلہِ ژیٚے منگو آلو ییٚلہِ کروے ژیٚے کروے ربا اسہِ کرنٲے زِ اتھ حوضِ کوثر کِس تریشس امیدوار اسہِ کرنٲے زِ حوضِ کوثر کہِ تریش نسے تِہُنٛد شفاعت تہِ نسے نہرِ کوثرٕچ تریش نسے یتھ جماعتس سان سانٮ۪ن یارن دوستن سان سانٮ۪ن جدا گٔمٕتٮ۪ن مالٮ۪ن سان ماجن سان عزیز و اقاربن سان آمین یا رب العالمین. ییٚلہِ أسۍ ییٚتی ایمان تھاوو تۄہہِ مےٚ سانٮ۪ن مالٮ۪ن بٕڈبَبن مگر تَتہِ چھُ توحیٖد تَتہِ چھُ قۄرانُک فٲصلہٕ تَتہِ چھُ سنتُک فٲصلہٕ بیان کوٚرمُت رسولِ کریٖمن صلی اللہ علیہ وسلم مُنکِرن پیٚیہِ اہلِ شِرکن پٮ۪ٹھ حرام مُنکِرن پیٚیہِ اہلِ شِرکن پٮ۪ٹھ حرام سوزتم تس محجبینس کُن سلام. صحابن فرمووُکھ یِم انعامات یِم احسانات یہِ نوٲزِش یہِ کرم یُس مےٚ عطا کوٚر رب العالمیٖنن امہِ کہِ برکت چھُو تُہۍ وٕچھان حشاش بشاش روی مبارک جنابِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ. گوٚو سورت الکوثر کہِ حوالہٕ. مگر شانہِ نزول کیٛاہ شانہِ شانہِ نزول سببِ نزول کیٛاہ شانہِ بوٗزتو امیُک شانہِ نزول کیٛاہ وجہ گوٚو کیٛاہ بُنیاد بنے یہِ سورہ کوثر کیٛازِ گوٚو نٲزِل برزاتِ اقدس رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ سُنٛد کرُن رۄبن آسہٕ ژور کورِ دِژمٕژ رسولِ کریٖمس ژورن کورٮ۪ن ہُنٛد مول اوس مگر ژور کورٮ۪ن سۭتۍ سۭتۍ ٲسۍ زٕ نیٚچی قاسم عبداللہ یِم آسہٕ گرواجنہِ نِش زامٕژ اکھ گوٚو ابراہیٖم سُہ گوٚو قمیٖض نِش سُہ گوٚو الگ نیٚچِیَن ہِنٛز کتھ کران قاسم عبداللہ یِم درٛایہِ بچپن منٛزٕے اللہ تعالیٰ سُنٛد چھُ آسان آزمٲیِش کٲنٛسہِ تھاوان کٲنٛسہِ نِوان بچپنسٕے اندر کانٛہہ تھووُن یِم ژۄنوَے کورِ پیٚیہِ نکھٕ والنہِ پانہٕ رسولِ کریٖم یہِ کورِ دِنۍ اولاد دِنۍ نیٚچی ٲسِن یا کورِ ٲسِن یِم دۄنوَے پھل یِم دۄنوَے میوٕ یہِ چھا ژےٚ تام مےٚ تام کِنہٕ رۄبَس تام ہا رۄبَس تام کِنہٕ مےٚ تام کِنہٕ ژےٚ تام آز چھُ المیا یُس ییٚمِس کوٗر زیوان تٔمِس وٕچھان نِچہِ نظرِ آز چھُ المیا آز ییٚمِس ترٛیِم کوٗر زایہِ دٔیِم کوٗر زایہِ مےٚ بوٗز پنٕنٮ۪و کَنو ترٛےٚ دۄہ برونٛٹھ اکھا اوس وَنان کیٛاہ حظ زایہِ ہَتہٕ حظ ترٛیِم تہِ کوٗر یہِ بَنوو اَسے معاشرٕ خراب یہِ کوٚر معاشرٕ اَسے تباہ بُرباد أسی چھِ اَز بِگاڑن وٲلۍ بوزن واجِنۍ چھِ وَنان واے واے سیٖنَس دِوان ژَنجہِ دِوان واے پیوس تاوُن کیٛازِ پیوس تاوُن
هي صورن كورن هن مولاي اوس محمد الرسول الله يمس كور زيو آزاد چالميا اشاد بغاوت پانه کران اگوئو گھرو کی بات چھوڑو وپرن وپرنی ستاک لئیو اشچ پان کران بغاوت حش موچ کران تمیز زام تریز گوس یمیس نیجو دریم زاو تریم زاو حش موچن تمیز زام تریز نزدی پکوینی یمیس دریم کور تریم کور زاو اوی بون میں چور جمع بروٹ اس کرو پنیس ایمانس تجدیر خبر اسما چو نو کلیم پارو اسما چو نو کلیم پارو اسما چو تیمن مکتن تیمن یم ظالم اور جابر اس تم اس زندگی کورن دفن کران یما چو پری اسلامی پیرے توتی واتا واتان چا توتی کر کی ووتمت چو توتی وان دپی کا اتاس کورن چھنا لار کورن چھنا دالش اولش لگان کورن چھنا پریشانی یہ مسل مسائل کریا کوریو کھڑا کین چت میا کھڑا کر معاشر کھڑا یم کر چت میا کھڑا امی ذمہ دار چھ اس سوری پرن اول تو بوتن اول تی اور نتیجہ نتیجہ چھ بروت گئی نتیجہ چھ بروت گئی یہ امت چھ بہترین امت اور یہی امت چھ گسان ون کے لکھتن لکھتن عذاب اندر مبتلا اگر تو سوشل میڈیا جائز فائدہ دی جائز فائدہ اک طرف ارجنٹین بی طرف فلپائی بی طرف بیاغ جائی یہاں زی مروکو آخرتن سہلاب سو ساس بجن انسان نیز لاش چھن یوان اچھے چمچ سمندر سندر ڈبیم اور مروکو سندر مسلم کنٹری یہ تیوت بجلاو ساس بج انسان موی ساس بج انسان چھوینی مل بستا یہ کو اکی عذاب اس رٹین گرم کی عذاب سو یعنی عذاب چھو لکتو مکتو مگر عذاب یک ماہرین چھو ونان قریب قریب اکھت تو چویتروی وور باد اسا وچ یم کشیری یوت گر اکی جای اکھ عذاب گرمک عذاب بی جای سہلابک عذاب بی جای طوفانک عذاب مے گئی رونگ چھے رات پڑا نہاز مکان نین پاشنین وڑوئی نہاز وان ترہن ست جہن لچن از گاڑی چھ ویران سہلاب اس کی سائی بغاوت سائی نافرمانی اور یت امت اس اگر نئی وین کی میں بار بار عرض چھو کرمت کران کی روز دعا نئی آسی ہے کرمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربا میں امت اکی ساتھ اکوٹ گول سے نکی ادھاز یہ دعا کر قبول رب العالمین گالان کی کت پر وار وار کن ساتن دہ ساس کن ساتن چور لچھ کن ساتن پنجاہ ساس کن ساتن امہ کم امہ زیادہ اکوٹ یہ امت گالن ن یہ ببر کرچ دعا دعا منگمت چان میان خاطر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ربا امت مسلم اس کا روش طرف ربا یمو لکٹو بڑیو عذابو نش نجا رب العالمین زمین پر تراو رحمت بارا ربا دزم زمین شہلا دزم زمین شہلا رب العالمین رحمت باران کراتا حصل چکو متخاتم میو دیار چکو متخاتم ربا آتا کر کان شہلائی سو شہلائی چون رحمت باران ربا رحمت باران کا رکھنا آتا یہ دعا کر تو ونی قبول عز کر تو قبول آمین یا رب العالمین باران یم زنی چی یم درائی بچپن من بچپن مزی کوری مو انتقام بہرحال تان دن وچ تان دیوان پنو تی دی تان وپرو تی دی تان پنو تی دی تان وپرو تی دی تان آس پنی وائل بدبخت اکبا پنی ابی مرید بدبخت یم آئی
يم ساري مشركين مكة يم لجوان بطرا محمدا بطر عبدر قو هي ون روزسن نام هنوال قوي انسون نسل مبنيو شنا مانا ايش عام مانا ايش اوستي مانا هي نجوة شوزا كانت نجوة شوز نجوز مبارك نسل بجل قو ايش عام اوستي مانا هي كاسا قوليو انس قوليو هاي تلي مبنيو نسل تلي نام هنوال شوزن قوي ايش عقاق صحيح كي غلط ايش غلط كا اگر کردار پان آش اگر بچین کردار آش اگر پان آش روت لومت روت لانو ہمسائی کئی روت تذکر رشتدار کئی روت تذکر محل غول کرن روت تذکر اے رنسانو اے زکھاو اے پلوک شخص آدرا انچو روت لومت روت لانو یہ تیت میدانی محشر صندر انشاء ایچ عام کتھا وان یہ مو گفرو دیون ہی دشمنان اسلام او دت تان هي نرينا اولاد رودست قوي ام سرود نو نام نشاني يعني امان وداوت ميل ايشو ابتر چوانان تمس يمس نو كان لڑکيا يدي تي موتان مگر يم تان گين برداشت الله تعالى دل مبارك هوي ازر گچنا دل مبارک اس وہ تکلیف واجس نا یلی ون گئے وپرن یز کتھا یلی ون پنیو تی جتان پیچن لگی ون امی جمیل ابو لہب سن زنا پنیو من ابو لہبن کی ون پنیو ون ساری وی مگر عرش مولا آگاو جبریل گس مینس محبوب اس مینس محبوب سن دل مبارک کر خوش دبوس رب آل شی ونان انا آتوینا کل گاو اوسار پس بوئی بے شک میں آز بوری کاؤسر آتا میں آز بوری خیری تشیر آتا میں عرض کر اگر چھنو مراد کاؤسر کاؤسی کاؤسر یوت کے شفاعت بڑ مقام یس رب عطا کر سانس رسول کریم صلی اللہ علیہ وسلم سہ کیا کہاں پیغمبر گئی بڑ بڑ مقام تو مرتب جت یہ بنوون اولین و آخرین رہون سردار انا آتینا کل کوثر فصلی لربک وانہار گسو خوش آت خوشی مز آت خوشی مز پریو نماز رب سن کریو عبادت رب سن عبادت اور نماز پاتے کریو حض قربانی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان شانیا کا ہوا العبتار پاتروی تہن دشمن پاتروی تہن اسما اسلام دشمن یم تہ پام چھ دیوان تان چھ دیوان لیت چھ تارا ات چھ وایا تم ہز وزن آبتا تہن نام مبارک یہ ہن وز وز پر سیکنڈ پات پر منٹ پات پریت کوئی سیکنڈس مز دنیا سمز چھو ریسرچ کرنا آمد آخ منٹ چھو گسان تھا بون چھو بانگ دیوان یہ چھو برا بانگ بنگلہ دیش سمز بانگ اپاری بانگ دنیا کس چپس چپس چھو بون یوانان اشہدو انہ محمد رسول اللہ نماز اندر بانگ اندر جنازہ سندر بین بین مواقع پر یہ بھائی یا انسان امتی ذکر خیر کران بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا از امی جمیل آیا امی جمیل آیا ایک دو روایات اندر آمد بیمار گئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ربا یہ مجلس مجھے بیمار تی منصور شفا ہسپتال کے بیمارن شفا
بچہ بیمارن شفا بزرگ بیمارن شفا رب یک مجلس من یمس یہ حاجت اج کرتس روا سوئی غم تو پریشانی گا آمین یا رب العالمین امی بیماری وجہ تکلیف وجہ ترین دوہن درائن تحجد پرن محمد رسول اللہ ترین دوہن پرن تحجد پرن کی بان ترین دوہن حکن کیم تحجد پرتھی تکلیف کی وجہ آئی ابو لہب سن زنان امی جمیل امی جمیل انوان کیم الفاظ یم الفاظ نو پنی زی ہے تو بڑی یہ پوٹ وان با کانی ایل کنسی چو ونان یل سو اول دول کتھ چو ونان پات مروٹ کتھ چو ونان سو چوز ونان دپان چوز ہے سو چوز شیطان دول مو چوی شیطان کتھ پلنا چوی شیطان تراف چل مزن یم ای الفاظ پر استعمال امی جمیلن سانیس رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ترو وقت اوس ایمان قطن دان دون ون چھین پرسانی ون چھین پرسانی بچ میں اترے او چور او دو ہو بے آئی گئی آئی کری مگول اتھے تو یاد چھ آخ حدیث بیا حدیث بخاری کی حوال جبریل علیہ السلام و سلام کر اکی لکن انس مزگو سیر جبریل اوس تسلی دیوان جبریل علیہ السلام اوس رب سن طرف اطلاع دیوان تو محض بابریو انہی تاز تاز یلی وائی اوس نوزل گم زدر دو گئی جبریل علیہ السلام اس انسی مشرکین او دیت پام مشرکین او دیت پام ایم او دیت تان دبو گھیٹو کے پنن رب العالمین آخر روایت چھے مقدس تخ سر زمین اس پہاڑی پٹھ اس خسا متوجہ رب العالمین اس کن ربا پام چم دیوان ربا کیا دلیل جبریل اوس دیوان امیس او ینسمت چیر زدور دو گو ایرسی یمو دیکیم پام پیشنی دیکیم پام ابو لہبن پام بیتی دیکیم پام ونی گو چیر ونی گو وقت جبریل علیہ السلام آو والدعاء واللیل اذا سجا اس نے ساری لیا والدعاء واللیل اذا سجا قسم شو تو کی گاشو یا روز سنج عنی گجون تو ناز ترویون رب العالمین یا رسول اللہ صلى الله عليه وسلم ما ودك ربك وما قلا هي وجوهات ربك كيف بوش الله وجوهات ربك كيف بوش تسلي ديوان بنس محبوب قران مجيد كن آيات پر کيو غور قسم چھم دو کی داش رات سے ان گجون عرش وول آگ کو ترائی عرش وول آگ ترائی تو یہاں کر تو ویز ویز رہبری تو رہنمائی تو این آز ترائی رب العالمین امی سنی جمیل ہس امی سپنی پیچنی ونیو ہس جواب یا تم ونیو جواب تو گچو مطمئن تو این آز ترائی رب العالمین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایم پت و نصر بن والالآخر تو خیر لگ من الاولا ینواجین زندگی اس چھے سا ینواجین زندگی آش تو ہنج خاطر بہتر رسرچ یا رسول اللہ انتے بات کن زندگی گزارو تامی زندگی خود آئیسی ینواجین زندگی تو ہنج خاطر بہتر تو ہنج خاطر رسرچ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو یہاں چھو بہار ہی بہار
هايتن اسہ بہار رب العالمين اولادن ہند بہار ہیتن رب العالمين کورین ہند بہار ہیتن رب العالمين زراعت بہار ہیتن رب العالمين سانی غم تہ پریشانی کستن رب العالمين اسہ ہیتن اسلام بہار رب العالمين تہ ہس چھ بہار ہی بہار وچھن سو بہار کیا اوس فاتح مکہ چھو فاتح مکہ چھو وچھن جوگ در جوگ گسن اسلام اس من داخل اسلام اس من موری پر گسن اللہ تعالی دی فتح و نصرہ بی و نصرہ در ولسوف یوتیکا ربکا فترزا ولسوف یوتیکا ربکا فترزا انقریب پنن رب حس کڑو تیوت عطا تیوت دیو یم سوئی تہ خوش گسیو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دتنسا یوت عطا کرن یمن خیر گسیر ذکر یون بلند آو کرن ورفانا اللہ کا ذکر موسیٰ سن ذکر خیر چھائی ہو ایمان کا عیسیٰ سن ذکر خیر چھائیوا یوت کر نو ابراہیم سن ذکر خیر چھائیوا یوت کر ولسوف یوتیک ربکا فترزا ان کریم رب العالمین دیو چور تیوتا تر وعدا یم سوت تو راضی گچو یم سوت تو خوش گچو یا رسول اللہ صلى الله عليه وسلم يعني إنا أعطينا كالكوثر خير كثير أذكر يا تا نهر كثير نهر كوثر أذكر يا تا يتي شوشان تجنا سهدي سمارك ديار بيوان مهراج كسر أذبي يلي آسمان نمبر یہ زمین پیڑ آئی کارن سدرت المنتہ استان یہ آسمان انہوں سیر کرنا انہوں آئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مختلف مشاہدہ آو کارن مختلف جای آئی ہاو جنت آو ہاو جنت کی منظر جای ہاو جہنم جای ہاو جہنم کی منظر کیا ہے ہاو اور رونگٹے کرن وے واقعہ رونگٹے کھڑا کرن وے واقعہ جہنم سندر وچھ کیم انسان جہنم سندر وچھ کیم زنان جہنم سندر وچھ کیم انسان یہ موصوت رونگٹے آئی کھڑا کر اور پرسن کرن پت جبریل یا ماجری یا مسلس اکس حض گام دو سزا بیس حض بدکاری ہند سزا بیس حض شراب چمک سزا اور جنت کی منظر آئی ہاؤن حارثہ بن نعمان اک صحابی یہ وچھک تلاوت کرا یہ وچھک مدر کی میش آواز مز قرآن مجید تلاوت کرا ہم امس کیا بدل یہ کیا قرآن پڑا یہ آج چھو مالس ماجو ہند بھن فرما بردار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مالس ماجو ہند تابیدار یور ان والو جوانو اگر ہاتو یہ الگ الگ زندگی چھو بسر کرا الگ الگ چولن مز مگر ہمیں باوجود پنیس مالس ماجو ہند عدب تیرے تیرا پنیس مالس ماجو ہند عزت خیال پنس مالس ماجی ہند ضروریات زندگی ہند تھون خیال الگ نیرن چھن پا الگ نیرن چھن بنا مگر آج سوچ امی برو وبل والدین احسانا مالس مقابل ماجی ہند ترے حق مالس مقابل ماجی ہند زیادہ خیال یہ موج دعائی بات کر یہ موج بدرد ونی بچر بدرد چھ ون مگر یہ تو مجبور کر ماجی دہان نیر وہو ماجی ہند دعا یکدم قبول گھن ٹھیک مالس ماج تمہ
یہ گوس نو معمولی مسائلن پر ہنگامہ کھڑا معمولی مسائلن پر مسئلہ ہا مسئلہ بڑا یہ گوس نو مرجاد کھڑا کرن مسئلہ اس پت کی مرجاد تو پت من چان لے ہویو سا مسئلہ نہ یم چیز یتھ اس ونو پر دون بوتن چ بنار سم چ گاڑی زٹ گاڑی لن دنونی ٹورن گچ پھوکا اسو یلی آس تیلی چلی گھر اگر اکیس پر ٹورس پنچر گو گھڑی پر چو لازم ملزو ہا اولاد چو زیاد زندوری شریعتن آید کرمز قرآنن آید کرمز رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اے دوران جنت سندر کرم مشاہد آتھ وچم آخ نہرات پکان آخ پلا آخ وسان آتھ پلی وچم اندو اندو یم عمی کی بٹھوس یم عمی کی بٹھوس تیم اس موتی دلال جوہری یعنی اسے سے چو چان پل دیوار سمندر دریاو اچاسن میت اچاسان گلازا اچاسان گندگی از رو چودا چودی وری پروری آسوس کنی حدستان مکنجی ہوئی میں چھو پانن بچ پر جو مشموس پانیس بچ پر سندر ویس کولن ہوند آب استعمال کرا کولن ہوند آب چوا آل چھو مکنجی ہوئی شی آل چوانان اتس گسن لا انفیکشن گیسی ہے وائرل گیسی انفیکشن ہے یہ مسل گیسی پانے پور اسی آب کی خراب نتیج ووت امہ بہترین نعمت نش چھین اس رب العالمین یہ اس اخ نعمت اخ کشیر یس جسم اس اللہ تعالیٰ ہن بالخصوص واجی کشیر مگر اس تجنا قدر کرنی بوشس عرض کران یچ گلازت یچ میت یچ گلازت گندگی آسن مگر تاکیوک نہری کسی رکاب تاکی نہری کونس رکاب فرمو وک تاکی کم لال جوائر چھ تاکی کم کانی پر چھن دنی کانی پر کے تاکی جس میت چھن سچن دنی چھ میت کے یچ بلکل بل تاکی آسن لال جوائر چھ تچاسن موتی چری امی کیم دیوار چھ امی کیم لب چھ امی کیم زمین چھ موتی اوسود بیرد فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بگوز خوش خوش گسید یل بات نزدی گوز میاو سیٹھا پستوری ان مشک می آو سٹھا بہترین مشک بلوگو سواننی اے جبریل مہازا یا جبریل بہترین مشک کا جا جبریل کرنا بہترین گائیڈنس جبریل اوسنا استاد جبریل اوسنا ویز ویز رہبری تو رہنمائی کرن یہ قرآن مجید نازل گو قرآن کی تھوڑی امی پریکٹیکل اس محمد رسول اللہ پریکٹیکل مطلب گو جبریلن ہو نماز جبریلن ہو حج زکات خوراک باقی مسئلہ مسائل یہ سوری ہو جبریل علیہ السلام کس کیا وقت کس کیا نماز کمی وقت چھپرن کس پور چھپرن اتن کی کران جہنمس متعلق سوالات پرسان رسول اللہ پرسان کمس جبریل امیس جنت کے منازر اتن دیل وچک مشک کافور اتن دیل وچک مشک ادفر جبریل اس پرسک میان جبریل میوان تو یہ کیا جبریل وان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاضر آلکاو اوسار یاد شو نہری کاؤسر اشتریش اللذی آتا کے رب کے یستا یہ خیری کسیر عطا کرو کائنات کی ربن یا رسول اللہ
صلى الله عليه وسلم يعني إنا آتينا الكوثر خيري كثير أذكر نه آتا خيري كثير أذكر نه آتا فصل لربك وانحر إن شانك هو الأبتر تم سات بڑ سرکش تم سات اسلام دشمن تان دیوان اسلام سے زاد یم چ آز تھی روزن آئند تھی وقتی طور من آسن آزمائش و اس آسن آزمائش وقتی طور آسن یہ عذاب اس پن گنہان گڈ مگر آخر کار اسلام سے فتح انشاءاللہ اسلام سے دی عزت انشاءاللہ رب اللہ اس دی عزت رب العالمین انشاءاللہ رب اپ رت بوز دے عمل ہم توفیق